درود شريف. السلام عليڪ يا سيدي يا رسول الله. الحمد لله. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم، هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. حسن مرشد جو حسن مرشد جو پچائي سبحان سارو، پچائي مرشد جو پڪو ڪر نظارو. هن نظاري ۾ آهي بهاري ادا، هن نظاري آهي دلڙي اجاري ادا. هزارين بيماريون اندر ۾ هيون، هزارين بيماريون اندر ۾ هيون، پري دور مرشد ڪامل اڪمل جي نظر سان ٿيون. نگاهه ولي ۾، نگاهه ولي ۾، نگاهه مرشد ۾، يه تاثير ديکي، بدلتي هزارون لاکون ڪي تقدير ديکي. الله الله ڪرني سي الله نهين ملتا. الله الله ڪرني سي الله نهين ملتا. الله الله ڪرني سي الله نهين ملتا. الله والي هين جو الله سي ملا ديتي هين. معزز سامعين و حضرات، عاشقان مصطفيٰ، غلامان مصطفيٰ، مان اوهان جي سامهون تقرير ڪرڻ جي لاء ناهيان بيٺو. حقيقت پڇو، هيء اها اسٽيج آ، هتي تقرير ڪرڻي ناهي هوندي، هتي صرف ۽ صرف نالو لکرائڻو هوندو آ، نالو ڳڻائڻو هوندو آ. بس مان اهو ئي عرض رکندم، سڀ اهل محبت وارا آهيو، سڀ اهل ذڪر وارا آهيو، اوهان سڀ سچي عقيدي وارا آهيو، بس مان اهو ئي عرض رکندم، سچي عقيدي سان، سچي محبت سان دل واري برتن کي سڌو رکڻ اسان ۽ توهان جو ڪم آهي. ان دل واري برتن کي ڀرڻ سرڪار مدينه شهنشاهه مدينه جو ڪم آهي. سبحان الله. اهو به عرض رکندم. سچي عقيدي سان، سچي محبت سان خالي جهولن کي سڌو رکڻ اسان ۽ توهان جو ڪم آهي. ان خالي جهولن کي ڀرڻ اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد جو ڪم آهي. آواز کي سنهو ڪريو. اسان ۽ توهان اسان ۽ توهان وڏا خوش قسمت آهيون جو هن دجالي دور ۾ ڪنهن جا هٿ ڪنهن جا هٿ ڪنهن جي دامن ۾ آهن، ڪنهن جا هٿ ڪنهن جي دامن ۾ آهن، اسان ۽ توهان جا هٿ آل رسول اولاد علي الله جي ڪامل اڪمل ولي جي دامن ۾ آهن. سبحان الله. ٻيو اهو به چوڻ چاهيندم ڪنهن جي دل تي ڪنهن جي دل تي ڪنهن جي آڱر لڳل آ ڪنهن جي دل تي ڪنهن جي آڱر لڳل آ اهو به چوندم ڪنهن جي دل تي ڀاڙي ڀوتي جي آڱر لڳل آ اسان ۽ توهان جي دل تي آل رسول اولاد علي جي آڱر لڳل آهي. ته اسان ۽ توهان جو اهو ڪامل اڪمل مرشد آهي جن اسان ۽ توهان کي عشق محبت وارا سبق سيکاري اسان جي سينن دلين ۾. الله تعالي جي سچي توحيد ۽ ان توحيد سان گڏ سرڪار جو سچو عشق، سرڪار جي سچي محبت، ان سرڪار جي سچي محبت سان گڏ سرڪار جي اهل بيت اطهار جي سچي محبت ۽ سرڪار جي صحابه ڪرام جي سچي محبت پنهنجي نگاهن سان پيدا فرمائي اٿم. اهي الله جا ڪامل اڪمل ولي آهن. هي توڙيندا ناهن جوڙيندا آهن. ڇا عرض ڪيم؟ اسان ۽ توهان جا ڪامل اڪمل مرشد توڙيندا ناهن جوڙيندا آهن. جن اسان جي دل واري ڪنيڪشن کي سرڪار مدينه شهنشاهه مدينه سان به جوڙي ڇڏيو اٿئون ته سرڪار جي آل بيت اطهار سان به جوڙي ڇڏيو اٿئون ته سرڪار جي صحابه ڪرام سان به جوڙي ڇڏيو اٿئون. سبحان الله. گرمي تمام گهڻي آهي پر توهان ۾ عشق به گهٽ ناهي. هيڏو گرمي جي شدت آهي، هيڏو عشق محبت جي تڙپ آهي. جاڏو ڪاڏهن مقابلو آهي. الحمدلله اڄ توهان پاس ئي پاس آهيو امتحان ۾. اڄ توهان پاس آهيو. اڄ توهان جو دربار حسين آباد ۾ اچڻ الله تعاليٰ جي گهر آهي. ڇا عرض ڪيم؟ اڄ هن محفل ۾ ويهڻ، الله جي ڪامل اڪمل ولي جي محفل ۾ صحبت ۾ ويهڻ الله تعاليٰ جي گهر آهي. جنهن توهان کي ڇڪي ڪري هن الله جي ڪامل اڪمل ولي جي محفل ۾ پهچايو آهي. بس مان اهو ئي عرض رکندم، سڀ اهل محبت وارا، اهل ذڪر وارا آهيو، سچي عقيدي سان، سچي محبت سان دل واري برتن کي سڌو رکڻ، خالي جهولين کي سڌو رکڻ اسان ۽ توهان جو ڪم آهي، ان خالي جهولين کي، دل واري برتن کي ڀرڻ اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد جو ڪم آهي. سبحان الله. اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد اسان کي ڪهڙو سبق سيکاريو آهي؟ ان سبق کي ڪهڙو سبق؟ ڪهڙو سبق؟ چئو الله. هٿن کي پرچم بڻايو، هٿن کي لهرايو، الله. گرمي پيدا ڪيو پاڻ ۾ عشق جي گرمي پيدا ڪيو ذڪر ڪري چئو الله. جنهن جي قلب تي دل تي پنهنجي ڪامل اڪمل مرشد جي آڱر لڳل آ، اهو عشق سان محبت سان تڙپ سان ان جي زبان مان اهو ورد جاري هجي الله. هٿن کي پرچم بڻايو. الله. سڀ تعريفون الله تعالي جي لاء آهن، جيڪو خالق و مالڪ آهي. جنهن جو ڪامل اڪمل مرشد هوندو آ، انهن ۾ شرڪ ناهي هوندو، انهن ۾ سچي توحيد هوندي آ ۽ سچي توحيد سان گڏ سرڪار جي سچي محبت ۽ سچو عشق هوندو آ. ڇا عرض ڪيم الله ئي معبود آهي، الله ئي مقصود آهي، الله وحده لا شريڪ آهي. الله تعالي جي قدرت. بي مثل بي مثال آهي الله تعالي جي قدرت واضح بلند چئو الله تعالي جي قدرت بي مثل بي مثال آهي. بيشمار. هي اسان جو عقيدو آ، قرآن جو حڪم آ، بيشمار درود و سلام، لکين، ڪروڙ، اربين، کربين، بيشمار درود و سلام، ڇو اسان جي دلبر نبي. باز بلند جو اسان جي دلبر نبي، يتيمن جي يار نبي، بيواهن جي واهه نبي، نڌڻڪي ڌڻ جي ڌنار نبي. باز بلند جو امام الانبياء نبي، سيد المرسلين نبي جي مٿان. الله تعالي پنهنجي پياري حبيب محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم کي وڏو شان وڏو مقام عطا فرمايو آهي. الله تعاليٰ کي پنهنجو پيارو حبيب، پنهنجو حبيب بي انتها پيارو آهي، الله تعاليٰ کي پنهنجو حبيب بي انتها پيارو آهي. ۽ الله تعاليٰ کي پنهنجي حبيب جي امت جا ڪاملين ڇا عرض ڪيم ۽ الله تعاليٰ کي پنهنجو حبيب ئي پيارو آهي ۽ پنهنجي حبيب جا پنهنجي حبيب جي امت جا ڪاملين صالحين صادقين ڪامل ولي به پيارا آهن ڪامل ولي به پيارا الله جي ڪامل ولين جي صحبت الله تعالي جي ڪامل ولين جي صحبت دنيا ۾ به ڪم ايندي ته موت جي وقت به ڪم ايندي، قبر ۾ به ڪم ايندي ته قيامت ۾ به ڪم ايندي. ڇا عرض ڪيم؟ الله جي ڪامل ولي جي صحبت دنيا ۾ به ڪم ايندي ته موت جي وقت به ڪم ايندي، قبر ۾ به ڪم ايندي، قيامت جي ڏينهن به ڪم ايندي. الله تعالي جي الله تعالي جي مقبول ٻانهن الله تعالي جي مقبول ٻانهن ڪامل ولين ڪامل ولين جي صحبت ڪامل ولين جي الله جي ڪامل ولين جي صحبت سان الله جو خوف دل ۾ پيدا ٿيندو آهي. الله جي ڪامل ولي جي صحبت سان دلين ۾ خوف پيدا ٿيندو آهي. ذرا غور سان ٻڌجو ۽ سرڪار عليه الصلوة والسلام جي سچي محبت دل ۾ پيدا ٿيندي آهي ۽ سرڪار عليه الصلوة والسلام جي سچي محبت دل ۾ پيدا ٿيندي آهي. الله جا ڪامل ولي ئي الله جا ڪامل ولي ئي سرڪار عليه الصلوة والسلام جي شريعت آهي نه. توهان سرڪار جي شريعت ۾ رڱيل آهيو نه؟ ڪنهن رڱيو آهي؟ جو الله جي ڪامل اڪمل ولي اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد پنهنجي نگاهن سان رڱيو آهي. ته الله جا ڪامل ولي ئي الله جا ڪامل ولي ئي الله جا ڪامل ولي ئي سرڪار عليه الصلوة والسلام جي شريعت سرڪار عليه الصلوة والسلام جي شريعت ۽ سنت مطهره جو صحيح صحيح پابند بڻائيندا آهن. الله جا ڪامل اڪمل ولي ئي سرڪار عليه الصلوة والسلام جي شريعت، شريعت مطهره ۽ سنت مطهره جو صحيح صحيح پابند بڻائيندا آهن. الله جا ڪامل اڪمل ولي ئي الله جي سچي توحيد، ذرا غور سان ٻڌجو، الله جا ڪامل اڪمل ولي ئي الله جي سچي توحيد واري رنگ ۾ رڱيندا آهن. ڇا عرض ڪيم الله جا ڪامل اڪمل ولي ئي الله جي سچي توحيد واري رنگ ۾ ئي رڱيندا آهن ۽ الله جا ڪامل اڪمل ولي ئي سرڪار عليه الصلوة والسلام جي سچي محبت سيکاريندا آهن. الله جا ڪامل اڪمل ولي ئي سرڪار جي سچي محبت جا سبق ڏيندا آهن. الله جا ڪامل اڪمل ولي ئي سرڪار جي اهل بيت اطهار جي سچي محبت سيکاريندا آهن. الله جا ڪامل اڪمل ولي ئي سرڪار جي صحابه ڪرام جي سچي محبت ئي سيکاريندا آهن. انهن الله وارن الله جي ڪامل اڪمل ولين جي صحبت اختيار ڪرڻ جو الله تعالي پاڻ حڪم فرمائي رهيو آهي. الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي، يا ايها الذين آمنوا اتقوا الله وڪونوا مع الصادقين الله تعالي فرمائي ٿو، يا ايها الذين آمنوا اي ايمان وارؤ الله کان ڊڄو، الله کان ڊڄو، ايمان وارن کي حڪم آ، اي ايمان وارؤ بي ايمانن کي حڪم ناهي، اي ايمان وارؤ الله کان ڊڄو ۽ سچن، صادقن، صالحن، الله جي ڪامل اڪمل ولين جي صحبت اختيار ڪيو. هن آيت ڪريمه ۾ ايمان وارا يعني ايمان وارو ئي الله جي ڪامل اڪمل ولين سان محبت ڪندو آهي، بي ايمان الله جي ڪامل اڪمل ولين سان محبت ناهي ڪندو، يعني ايمان وارا ئي الله جي ڪامل اڪمل ولين سان محبت ڪندا آهن، ايمان وارا ئي داتا لاهوري سان محبت ڪندا آهن، ايمان وارا ئي عبدالله شاهه گادي سان محبت ڪندا آهن، يعني ايمان وارا ئي لال شهباز قلندر سان محبت ڪندا آهن، يعني ايمان وارا ئي ڀٽائي صاحب سان محبت ڪندا آهن، يعني ايمان وارا ئي پيران پير دستگير سان محبت ڪندا آهن، پر جڏهن هن دور ۾ مرشد حسين قمبر واري تي نظر پئي ٿي ته پوء چوڻو پوندو ايمان وارو ئي قمبر واري سان محبت ڪندو آهي. مرشد حسين. يعني بي ايمان الله جي ڪامل اڪمل ولي سان محبت ناهي ڪندو، دشمني رکندو آهي، يعني ايمان وارو ئي الله جي ڪامل اڪمل ولي سان محبت ڪندو آهي. اوهان سڀ ايمان وارا آهيو، اوهان سڀ داتا لاهوري وارا آهيو، اوهان سڀ لال شهباز قلندر وارا آهيو، اوهان سڀ پيران پير کي مڃڻ وارا آهيو، اوهان سڀ مرشد حسين قمبر واري جا سچا غلام آهيو. سبحان الله سچا غلام سبحان الله. اها غلامي معمولي ناهي. اها الله جي ڪامل اڪمل ولي جي غلامي معمولي ناهي. مان ته ائين چوندم هن دنيا جي بادشاهي، هن دنيا جي بادشاهي واري ڪرسي کان الحمدلله اسان ۽ توهان جي غلامي واري سيٽ وڌيڪ آهي. وڌيڪ آهن. هي ليڊر، هي سياستدان اڄ آهن سڀاڻي نه هوندا. انشاء الله سرڪار جا سچا غلام اسان اڄ به سرڪار جا غلام آهيون ته سڀاڻي به سرڪار جا سچا غلام هونداسين. اڄ به الله جي ڪامل اڪمل ولي جا سچا مريد غلام آهيون ته انشاء الله قبر کان نڪرنداسين پوء به اسان الله جي ڪامل اڪمل ولي جا سچا غلام ئي غلام هونداسين. ڇو اسان کي حسيني هجڻ تي ناز آهي، باز بلند ڇو اسان کي حسيني هجڻ تي ناز آهي، اسان کي حسيني هجڻ تي فخر آهي، آواز بلند چئو ڇو اسان کي غلامي تي فخر آهي، اسان کي سرڪار جي غلامي تي فخر آهي، ڇو اسان کي پنهنجي ڪامل اڪمل مرشد حسين قمبر واري جي غلامي تي فخر آهي. الله تعالي هن آيت ڪريمه ۾ ايمان وارن کي پنهنجو خوف رکڻ ۽ سچن ٻانهن، پنهنجي مقبول ٻانهن، پنهنجي ڪامل ولين جي صحبت ڪرڻ جو حڪم فرمائي رهيو آهي. جن مؤمنن کي الله تعالي پنهنجي ڪامل، پنهنجي ڪاملن، صالحن، سچن ٻانهن جي صحبت نصيب فرمائي آهي ته انهن مؤمنن تي دنيا ۾ به ڪرم آهي، ڪرم آهي نه، ڪرم آهي نه اسان تي، سڪون آهي نه، راحت آهي نه. جن مؤمنن کي الله تعالي. ڪهڙو به ڪامل اڪمل هجي پر اسان جي مان ته چوندم ته هن دور ۾ اسان جي ڪامل اڪمل مرشد جهڙو توهان کي نه ملندو. خدا جو قسم آ ڀلي دنيا گهمي ڏسو ههڙو چهرو ههڙي سيرت توهان کي نه ملندي. اگر ملندو ته قمبر دور ناهي قمبر دور ناهي اگر اوهان کي محمدي سيرت، صديقي سيرت، فاروقي سيرت، عثماني سيرت، حيدري سيرت ڏسڻي آهي ته درگاهه حسين آباد ۾ اچي مرشد حسين قمبر واري کي اچي ڏسو. الله الله مرشد ڪريم جي آمد آهي دوستو زور شور سان محبت سان بلند آواز سان نعري جو جواب. نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعري حيدري مرشد حسين رهبر حسين الله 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 گهور مرشد تنهنجي سلامن تان گهور. حيدر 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 بلند آواز سان حيدر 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 حيدر. بغلو هلائيندو آ. سڀ اهل محبت وارا آهيو. ته الحمدلله جڏهن حيدر حيدر جون گونجون اچن ٿيون، جڏهن حيدر حيدر جو ورد جاري ٿو ٿئي ته دل کي تمام گهڻو سڪون ملي ٿو، ڇو ته حيدر سيدنا مولا علي مشڪل ڪشا شير خدا اسان سنين جا آهيون اسان سنين جا آهيون ته ڇو جو مولا علي جي سچي سيرت اسان سنين ۾ آهي مولا علي جي سيرت ته موالي مان نه ملندئي ڇا عرض ڪيم مولا علي جي سيرت ڪنهن موالي کان نه ملندي مولا علي جي سيرت ملندي ته ڪنهن ڪامل اڪمل ولي الله جي ڪامل اڪمل ولي جي مريد مان توهان کي ملندي اگر مولا علي جي سچي سيرت صرف اسان ۾ دعويٰ ناهي الحمدلله اسان جي دعويٰ به سچي آهي ته ان جو دليل به سچو آهي هي اسان حيدر حيدر ڪيون ٿا اهو شرڪ بدعت ناهي اهو شرڪ بدعت ناهي اهو سرڪار جو فرمان آهي سرڪار پاڻ فرمائن ٿا ذڪر علي عبادت مولا علي جو ذڪر ڪرڻ به عبادت آهي. جڏهن سرڪار جو فرمان آ ته مولا علي جو ذڪر ڪرڻ به عبادت آهي ته اي سچا حيدري اي مولا علي جي سيرت وارا تنهنجو حيدر حيدر ڪرڻ علي علي ڪرڻ مولا علي علي نعرو لڳائڻ به عبادت ئي عبادت آهي. پر اهو به ياد رکو صديق اڪبر به اسان جا، فاروق اعظم به اسان جا، عثمان ذي النورين به اسان جا، مولا علي به اسان جا، سرڪار جا تمام صحابه به اسان جا. اي دنيا وارؤ ياد رکو مولا علي جو ذڪر ڪرڻ، مولا علي جو نعرو لڳائڻ مؤمن ۽ منافق ۾ ڪسوٽي آهي. مولا علي جو نعرو لڳائڻ مؤمن ۽ منافق ۾ ڪسوٽي آهي. خبر پوندي آ ته مؤمن جڏهن مولا علي جو نعرو لڳندو آ، ڪنهن محفل ۾ مولا علي جو ذڪر ٿيندو آ ته خبر پوندي آ ته مؤمن ڪهڙو آ ته منافق ڪهڙو آ. جنهن محفل ۾ مولا علي جو ذڪر ٿيندو آ، مولا علي جو نعرو لڳندو آهي ته عاشقن جون دليون، سچن حيدرن جون دليون ٺري پونديون آهن، منافقن جا ڪنڌ ڀڄي پوندا آهن. منهنجو موضوع تمام لمبو هيو، گرمي گرمي جي شدت به آهي، پر اڄ دل چوي ٿي اسان پنهنجي پياري برادر سيد ثناء الله شاهه کي ڪجهه ٽائيم ڏيون. سبحان الله. اهو به ڪجهه توهان کي عشق جا ٻول ٻڌائي. اسان ته هن اسٽيج کي نه ڇڏينداسين، ڄڻ ميزبان آهيون. گهڻا اسان ته ميزبان آهيون. پر هي جيڪي نوان اهي به دل چئي ٿي ته پراڻا ٿي وڃن. آهسته آهسته پر هو سوچي ويٺو هو ته مرشد ڪريم کان بعد تقرير جو سلسلو ختم آهي. اڙي ٺڳ! ذرا سوچ، جڏهن تون چوندين نه الله جي ڪامل ولين جو سلسلو آل رسول جو ختم آ ته مان ته ائين چوندم تون ختم آهين. تون ختم آهين، تون نيست و نابود ٿيندين. پر هن انشاء الله دربار جو فيض قيامت تائين. تائين جاري ۽ ساري رهندو جو فيضان مرشد حسين جو جاري رهي فيضان مرشد حسين آواز بلند چئو آواز بلند چئو مان چوان فيضان مرشد حسين جو اوهان جو جاري رهيگا فيضان مرشد حسين فيضان مرشد حسين فيضان مرشد حسين. جيڪي الله جا ڪامل اڪمل ولي هوندا آهن، انهن جا ڪم الله تعاليٰ پاڻ ٺاهيندو آهي. الله تعاليٰ انهن جا ڪم پاڻ ٺاهيندو آهي. دير هوندي آ، انڌير ناهي هوندي، ان دير ۾ به حڪمت رکيل هوندي آ. انشاء الله ميدان ۾ آيائون ته اسان جا قدم پوئتي نه هوندا، هميشه هر وقت هر ميدان ۾ جو اڳتي ئي اڳتي هوندا. واضح بولو چئو آمين. جو هر ميدان ۾ اسان حسين جا قدم واضح بولن چئو اڳتي ئي اڳتي هوندا. جو اڳتي ئي هر ميدان ۾ اسان حسين جا قدم اڳتي ئي واضح بولن چئو اڳتي ئي اڳتي هوندا. يا ايها الذين آمنوا اتقوا الله وڪونوا مع الصادقين اي ايمان وارؤ! الله کان ڊڄو ۽ سچن صالحن، الله جي ڪاملين، صادقين، الله جي ڪامل ولين جي صحبت اختيار ڪيو. الله تعالي فرمائي ٿو، جڏهن صحبت الله جي ڪامل اڪمل ولي جي اختيار ڪندؤ ته توهان جي هيء دنيا به آباد ٿيندي ته قبر به آباد ٿيندي ته آخرت به اوهان جي آباد هوندي. پر مان توهان کان پڇان ٿو، توهان کان سوال ٿو ڪيان، اي حسيني غلامو! جنهن جنهن دل تي قمبر واري مرشد حسين جي آڱر لڳل آهي، خدا جو قسم اهو سڪون ۾ آهي يا ناهي؟ آهي يا ناهي؟ توهان ۾ سڪون آهي؟ آهي، پر مان ائين چوندو آهيان توهان ته توهان آهو، مريد آهو، پر هتي ٻين جا مريد به خدا جي ذات جو قسم هتي ايندا ته جهوليون ڀري پوء موٽندا. هي آهي هي آهي اهو آهي الله جو ڪرم، اها خوبي، اهو ڪمال هن دور ۾ الله تعاليٰ رکيو آهي ته مرشد حسين قمبر واري ۾ رکيو آهي. جڏهن مرشد حسين قمبر واري جي چهري تي خدا جو قسم نظر پوندي آهي نه، جڏهن مرشد حسين قمبر واري جي سيرت تي نظر پوندي آهي ته پوء شعر ياد ايندو آهي، جن ڪي هر هر ادا سنت مصطفيٰ، جن ڪي هر هر ادا سنت مصطفيٰ، سنت مصطفيٰ، ايسي پير طريقت پي لاکون سلام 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 سبحان الله سبحان الله. اي حسيني غلامو اسان توهان وڏا خوش قسمت آهيون اسان ۽ توهان وڏا خوش قسمت آهيون ٻين جا مريد ته مريد آهن پر ٻين جا پير به هتي دعا وٺڻ ايندا اٿئي. مان ڳالهه کي لڪائيندو ناهيان مان لڪائيندو ناهيان ٻيو هٿرادو به ناهي ٺاهي ناهي ٻڌائيندو آهيان اهو به ياد رکو ٻين جا پير به هتئون. هتي دعا ڪرائڻ ايندا اٿو. پر مان چوندم هن دور ۾ هن دور ۾ جيڪي به پير آهن سڀن پيرن جي مٿئون سڀن پيرن جي مٿئون ڀلي دنيا گهمي ڏس ڀلي دنيا گهمي ڏس ترڪي وڃ، ايران وڃ، عراق وڃ، انڊيا وڃ، ڪاڏي به وڃ، پر ههڙو چهرو توکي خدا جو قسم آ نه ملندو، نه ملندو، ههڙي سيرت، ههڙي صورت توکي نه ملندي، ههڙي محبت، ههڙي شفقت توکي نه ملندي، اگر ملندي ته مرشد حسين قمبر واري مان توکي ملندي. سبحان الله. دوستو حسيني باغ جو گلڙو.